بي غيرت تون ايڏو قد ڪيو ٿي توکي فنڊ گهرڻ نه آيو آ لوسي تون وري خالي هٿ موٽي آيو آ. پوء مان کي به ڏي نه مان ڇا ڪران ڀلا. ڪتو ٿي اڃا هتي چڏن ۾ ڪري پئي آ ماڻهن جي ۾. پوء به بابا نه پيا ڏين. ڇا هيو رش هئي هتي. وڏي رش هئي پير رکڻ جي جڳهه به نه هئي. جڳهه نه هئي ماڻهن کي چڪ چڪ پائي ها گوڏن ۾ چڪ پائي ها لوسي. بي غيرت ماڻهن کي چڪ چڪ پائي ها گوڏن ۾ چڪ پائي ها لوسي. پوء ڏين ئي نه پيا ڀلا هن سان وڙهان ها ڇا. وڙهان ڇا اي وٺي آ لا قداور ماڻهو وٺي آ. ڇا خير ته آهي ڇو ٿو ڪٽين هن کي. اڙي لوسي آ قد ڏسيس. اڃا چئي مون کي شادي ڪرا فنڊ نه وٺي سگهيو آهي ايڏي رش ۾. پوء ظاهر آهي رش آهي جڏهن ان کي غريب کي وارو ملي نه جيسين وارو اچي ٿو جي پيشاب لڳي ٿو وري پيشاب تي نڪري ٿو وڃي. گهريو وڃي چڏن ۾ گهريو وڃي ها ماڻهن ويم بابا نه پيا ڏين پوء به نه پيا ڏين مان ڇا ڪران. قد قد ڏسي سي هن جو پيڪيج نڪري پيا نيٽ جو ڀلو هجي نه کلي کلي کلن کلي ته وري بي غيرت ويڻا. بس هاڻي خير آ ڇڏيس بس آريا ڇڏيس اڄ. وڃ هوڏي آيو ٿي نئون فنڊ آيو ٿي وڃ هوڏي روئي نه ڏيکار شڪل پرتي ڪر پنهنجي بي غيرت فنڊ ڪيو آ صبح لاڪري تي هلو چئي اهڙو خبر هجي ها پنهنجو سودو وٺون ها نه اسان هلو. نه پيا ڏين مان ڇا ڪران پوء. نه پيا ڏين. نه پيا ڏين. روئين ها اتي نه هتي روئين ٿو نه بڇڙو منهن ڪري روئين ٿو نه. بي غيرت ويندو سڄو هوڏي ٻين جي گهر ويندو سيٺن جي گهر ۾ ويندو اٽو ٻٽو. ويو هوم پوء به نه پيا ڏين وڏي رش هئي. رش هئي ڪاٿي ٻي هنڌ تي وڃين ها. ويو هوم جاٿي ڪاٿي ويو هوم ڇڏين ئي نه پيا تون ڪير آهين چي مان چيو ڏاڍو غريب آهيان نه پيا ڏين. چئي ها نه مان پنهنجي پيء جو پٽ آهيان فنڊ وٺڻ آيو آهيان هتي. بابا چيو هوم پوء به نه پيا ڏين چيو وڃ بابا ناهي فنڊ هتي. بي غيرت کي چوان پيو دڪان بند نه ڪر نه ڪر بک مردي دڪان بند ڪري ويهي رهيو چي فنڊ ملندو دروازو کڙڪائي ملندو ڏسي ڏسي. پوء مان کي ڪهڙي خبر هئي ته مان کي فنڊ نه ملندو مان چيم دڪان بند ڪري مان هليو ويندم پوء وڃي فنڊ وٺي ايندم مان کي ڇا خبر نه ڏيندو فنڊ. نه ڏيندو فنڊ هاڻي به بک مردي نه. بس پوء چئون پنهنجي قسمت کي. وڃو اهو درگاهه کليل ٿي پن اتي وڃي بي غيرت بڇڙو منهن ڪئي ويٺو آ. چيومانس هن کي بابا بند نه ڪر دڪان بک مردي هرو ڀرو. اي حڪومت بند ڪرائي ٿي غريب ڪاڏو بند ڪري ها. حڪومت بند ڪرائي پن هاڻي بي غيرت ليک لعنت ٿي. اهڙو ڪو گرا هل ته ڪيائين نه بڇڙو بي.